هن پڇيو، شاهه لطيف ڪير هو؟ مون چيو، دنيا جو پهريون فيمنسٽ شاعر. هن پڇيو، ڪيئن ڀلا؟ مون چيو، اهو هيئن ته هن کي پرک هئي ته عورت ڇا ٿي گهري. ان سوال جو جواب ارسطو به نه ڏئي سگهيو. ان ڪري علامه اقبال چيو هو ته هزار بار حڪيمون ني اس ڪو سلجهايا، هزار بار حڪيمون ني اس ڪو سلجهايا، پھر ڀي يي مسئله زن رها وهين ڪا وهين. دنيا جا سمورا شاعر ۽ دانشور چوندا رهيا ته عورت هڪ مسئلو آهي. ان سچ جي ڄاڻ رڳو لطيف کي هئي ته عورت مسئلو نه عورت محبت آهي. پر اها محبت نه جيڪا مرد ڪري ٿو. مرد لاء عورت جسم آهي. عورت لاء محبت جذبو آهي. مرد جي محبت جسم جو ڄار آهي. عورت جي محبت روح جي آزادي آهي. مرد جي محبت مقابلو آهي. عورت جي محبت نوڙت آهي. مرد جي محبت هڪ گهڙي آهي. عورت جي محبت سڄي ڄمار آهي. مرد جي محبت هڪ افسانو آهي. عورت جي محبت سچائي آهي. سڀني شاعرن شيڪسپيئر کان وٺي شيلي تائين ۽ هومر کان وٺي هم تم تائين سڀ اهو سمجهندا رهيا ته عورت معشوق آهي. رڳو ڀٽائيء کي ڄاڻ هئي ته عورت عاشق آهي. ان ڪري شاهه لطيف لکيو ته عورت عشق جي استاد آهي. سڀ سوچيندا رهيا ته عورت آخر گهري ڇا ٿي؟ تخت، بخت ۽ جسم سخت؟ شاهه لطيف کي ڄاڻ هئي ته عورت کي محبت گهرجي. نرم ۽ نازڪ، گرم ۽ گداس، جسم کان مٿاهين، جنس کان آجي. مرد جسم جي جهنگ ۾ ڀٽڪندڙ هڪ بکيو حيوان آهي. عورت روح جي چمن ۾ اڏامندڙ پوپٽ آهي، جيڪو پيار جو اڃايل آهي. مرد لاء محبت بک آهي ۽ عورت لاء محبت اڃ آهي. رڳو لطيف کي ڄاڻ هئي ته عورت جا چپ سمنڊ جو ڪپ آهن ۽ سندس وجود سمنڊ آهي. اکين مان ڳوڙهن جيان وهندڙ سمنڊ، جيڪو لوڻياٺ به ۽ سهڻو به آهي. جنهن ۾ اونهائي به آهي، رنج به آهي. جنهن ۾ رڳو ڏک نه پر آخري ڪنڌيء تائين ايذاء ئي ايذاء آهي.